Yetişi var ya, ona bağımız canavar asıyor, donmuş Hasan. Yani badanıcıyız, ne yapayım ki Hasan demiş ki bismillah gari travan. Sen de bismillah kumara. Şerif karın var, ak canavar ya, ak kurban ya, ak kart ya, ak gav ya. Agar esas gav diker kurban. O hadisi mübarek asmın şu. Peygamberi Akram sallallahu aleyhi sallamu farmu. Mescid-i vecasin bu ak canavar. Maç travim gayrı Allah'ın kıdır. Bak çok da değil. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وأصحابه أجمعين وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم حرمت عليكم الميتة ودم ولحم الخنزير وما أحل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما زبه على النسب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى وإنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشى ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها اللهم اغفر لنا واغفر لوالدينا ربي ارحمهما كما ربياني صغيرا واغفر له لمن حق علينا آمين يا ذا الجلال والإكرام الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأسيرا حمد وثناء شكر تعريف Allah subhanahu ve ta'ala kadr khas yus mabud-i barak şu Allah ta'ala şu eşsarnihun muskil kuşat-i hacet rava durud-u salam isin barzat-i akdas ve adhar
Cenab-ı Muhammedur Resulullah sallallahu aleyhi ve alihi ve sellem yim sığını rehber-i azam sığını mürşid-i kamil or yim Allah ta'ala'nın suz rahmeta lil alemin banayit sallallahu aleyhi ve alihi ve sellem azanus inşallah yet azim duhasmaz or yiman azim mubarak ayaman maz islamas maz janvaran in hukuk belki hukukun sid ahkam te tike jiman duhun çabar ya munasabat janvaran se musulmanun çi bilkhusus تعلق پیوان جانورن سے عید الاضحی من شر اہل ایمان اللہ تعالی سن خاطر جانورن ذبح کرا توش ضروری جانن اسلام اس من کم حق جانورن ہی اور کم احکام کے مسائل چھ یمن تائی آیت مبارکہ پر میں بلکہ آیت مبارک کو جز پر میں یوہے بنا بو محور ایم خطاب ہوک انشاءاللہ اگرچہ جانورن ہن ذکر چھے اکثر قرآن مجید اس میں یاد علم اس ونام چھے زوالجی یہ شیس اکثر لبان قرآن مجید اس میں مگر بالخصوص یمی آیت مبارک کو جز بور میں ایشو سورۃ المائدہ آیت نمبر 3 بلکہ ایشو قرآن مجید اس منز سورہ مبارک مکمل یت اللہ تعالی نام تو انعام انعام معنی گو کیٹل جانور اب سورہ مبارک اس منچ مفصل ذکر جانورن کس سورة المائدوک ترئیم آیت مبارکہ سور میں یہ میں خطاب اتھت رہا اللہ تعالیٰ فرمان حرمت علیکم المیتہ حرمت علیکم المیتہ تو اے پیٹا حرام کرنا ممت جانور یعنی اس جانور یس حلال ہو مگر ذبح کرنے مود سو اللہ تعالیٰ سن اذن سے مود سو طبعاً مود سو مثلا گاو اس یہ گاو مائی ذبح کرن ورے کٹ اس یہ کٹ مود ذبح کرن ورے ساول اس یہ اس حلال اصل اس یہ حلال مگر یہ مود ذبح کرن ورے امیش منا مائی تا اگو یوں جانور گوڑے شو حرام مثلا یم وائلڈ اینیملز یم وحشی جانور تم چھو گوڑے حرام تمن متعلق چھن کہ یہ یہ چھ تمن جانورن متعلق یم ذبح کرنے مول مسلمانو بڑو جو حساس اس حرمت علیکم المیتۃ تو پیٹا حرام کرنا ممت جانور وہ کھچ کرنے جانور ذبح کرنے جانور یہ مسلمان خطر حرام حرمت علیکم المیتۃ شرعی ذبح سے بنی حلال شرعی ذبح کرنے سے چھی حلال بنا اگر یہ ذبح کرنے پانے مود یعنی اللہ تعالیٰ سے اذن سے یہ مائتا یہ حرام ہے یہ تنچہ ننان ہے ذبحس کس اہمیت جانور سن خون بہاؤن ذبح کرن یکوتا ہم توش محدثین کرام اکثر محدثین کرام پنن کتابن مز کتاب الذبح آنان اس کے صحیح بخاری اس میں کتاب الذبح
صحیح مسلم اسمت شو کتاب و زباہی اور باقی کتاب المس. مسلمان ہے کہ ہر چیز سے ہر آلات سے زباہ کرے یم سے جانور سنس فوڈ پائپ چھنے خون نیرے یہ ایک پرت کن چیز سے زباہ کرے مگر دون چیزن کور منع زباہ کرنس دو چیزوں سے کور منع زباہ کرنس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح بخاری کتاب و زباہی سے منشور اک فرموک نم بے فرموک دند نم سے زباہ کرن اور دند سے زباہ کرن اکر منع حضرت نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم اتھے کن بیا مسئلہ اگر جانور زندہ زندہ جانور سا ماز ٹکر تلن زندہ امس ماز ٹکر ٹٹن یہ جانور خطر ظلم یہ جانور خطر ستم یہ جانور خطر زیادتی توے کر شریعت بیان ما قدیا ملل بہیما صحیح حدیث مبارکس من اور امام ابن حجر بلوغ المرام مس انانے رحمت اللہ علیہ ما قدیا من البہیما یس جانور مز ماز یہ ٹٹن ماز پاوا ماز سیرا مگر جانور زندہ وہی حی نبی رحمت اللہ علیہ وسلم فرمو یہ جانور اس ماز ٹکر یہ میتا امیک حکم فرمو میتا یہ مردار یہ حل حل اک نقطہ تھو یاد حس بالخصوص یمن کلامن واریہ ضرورت یمن ایامن مس ما کتیا من البہیما اس تے زندہ جانور مزی ما چٹنا جانور چھ زندہ مثلا گاو چھ کٹ چھ ساول چھ وغیرہ وغیرہ امسا زندہ جانور اس ما چٹنا یہ ما ٹکر چھنا حل حل یہ ما ٹکر فرموک مئی تتا یہ چھ مموت حرمت علیکم المیتت کوئی جانور شرعی ذبح کرنے مری یہ میتت ام پر ذبح آداب کے احکام کر بیان مفصل حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس تو کس مذہب کر بیان فرموک ان اللہ کتب الاحسان علی کل شیء صحیح مسلم کتاب البر والصلۃ والادب اللہ تعالیٰ چھ پرت چیز پر لکھمت احسان اللہ تعالیٰ چھ پرت چیز پر لکھمت احسان اذا ذبحتم یل ذبح شو کران یہ سن بہترین پر ذبح کران یہ جانور چھ قبل کن تھاون ہس آرام سان تھاو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس متعلق شو آمد کان یزحی بکبشین املحین اقرنین موجعین صحیح بخاری کتاب الازاہی اس منچ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس دون دمن یا دون کٹھن اس تم کران زبا پنیو دستی مبارکو سے دون فر بے دمن دون فر بے کٹن خوبصورت استم فر بے استم ہندار استم بال استم املحین موجعین اور نبی رحمت سرور کائنات صلی اللہ علیہ وسلم اس متعلق شومت سم اللہ و کبر تمش بسم اللہ پران بیس اللہ اکبر پران بالخصوص قربان جانور دعا پر نیت چھن کی یہ دعا بس اکثر چھ امت اس مز نیت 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 چھن یہ یہ دعا انی وجهت وجهی للذی فطر السماوات والارض اخر استام یہ بہتر پرن افضل پرن مستحق پرن اگر نہ پاری کا ایم ورائی کی قربان قربان کی صحت پر پین اثر البتہ پرن گیس
یاد گژھ کرن حس یا کتاب پٹھ ہیکو پڑھت ام پت چھ بسم اللہ بسم اللہ چھ واجب پر ات پٹھ چھ امتک اتفاق بسم اللہ پرن چھ واجب اللہ تعالی فرمان لا تاقلو سو ماز کھیجن سو سو ماز کھیجن تئی سو جانور کھیجن تئی یت بسم اللہ پرن پت چھ اہل علم اختلاف فقہان اختلاف بعض فقہا شوانان اگر آمدن کا اگر کا مشید تی گیس کنسی یہ جانور چھن حلال یہ ماز چھن حلال مگر جمہور فقہا شوانان امن مز ابن عمر تشی رضی اللہ عنہما بارے صحابہ کرام چھ اگر کنسی مشید گیس بسم اللہ پارون یہ ماز چھن حلال البتہ آمدن پیز نتراؤن اگر کا آمدن ترائی آمدنس پر چھ اتفاق ماز کھن چھن جائز بسم اللہ پرن چھ ضروری ام پچھ اللہ اکبر چھ سنت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرموک ان اللہ کتب الاحسان علی کل شیء اللہ تعالی چھ پر چیز اس پر لکھمت احسان احسان کرجو رت سلوک کرجو یلی جانور تہ کرن زبا امس ست کرجو رت سلوک سنت مبارک چھ پنن پائے مبارک اس تھاون امس گردن پہ تاکہ امس گژھ آسانی امس گژھ سہولیت امس مل سہولیت ام پتہ اس بسم اللہ پران ام پتہ اس اللہ اکبر پران اور دعا اس کران حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ذبح کرنے بروٹ اس دعا کران قربانک ذبح کرنے بروٹ باقین زبان بھی چھن ضروری پارو قربانک ذبح کرنے بروٹ اللہم منک ولک بعض روایت رمز اللہم تقبل من محمد و امتہ یا اللہ ایشو چانے خطر چانے طرف ہوشی چانے طرف ہوشی چانے خطر ہوشی بیز دعا کران پروردگارہ یہ کرجی محمد عربی صلی اللہ علیہ وسلم سن طرف قبول بیتحنی امت کی طرف قبول جمہور اہل علم چھ بیان کران جمہور اہل علم مائت سن طرف خصوصی جانور کرن زبا مستقل ایشن صحیح کیا البتہ کیا علماء شوانان امن مز امام احمد بن حنبل تشی رحمت اللہ علیہ تمشی ایمی دعا مز استدلال کران ایمی دعا مز استدلال کران نبی کریم صلی اللہ علیہ وسلم اس دعا کران پروردگارہ یہ قربان کر جی میانی طرف قبول بے میانی امت کی طرف قبول امت اس منچ زندگی اور امت اس منچ ممت شامل وہ گنجائش ہے انشاءاللہ مائدسن طرف قربان کرنا چھ گنجائش انشاءاللہ البتہ نائی بھی گچنے والوں کیا نائی ناو چھوی صرف خالق کائنات سے ناو فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي نُسُكِي اَيْ زَبِيحَتِي قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ لَا شَرِيكَ لَهُ وَبِذَلِكَ أُمِرْتُ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ اللہ تعالی فرمان حرمت علیکم المیتت تو اے پیڈال حرام کرنا ممود جانور مائتس پیڈس کا چلانا گو اگر ذبح کرنے والا یہ مری یہ حرام ہے یہ قلم چھ حرام یہ ہم چھ حرام یہ کھم چھ حرام البتہ امس جانور اس ہکو کھال تلت فائدہ ہکو تلت امس کھانے والا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا رہبر اعظم کیا مرشد علیہ الصلوۃ والسلام صحیح حدیث مبارک اس مچ بلکہ شو صحیح مسلم اس مس حضرت ام سلمہ چھ بیان کران رضی اللہ عنہا فرمائے کہ اس ممچ ساوی اس پکناوان صحابہ کرام ام سے دور نیوان کون سائیڈ اس تراون موجو وطن پٹ نہ کیا سڑکن پٹ نہ کیا کوچن تے گلیان مز نہ کیا یہ چھ واریا قربان اس جانور اس ڈوم چھ آسان یا یہ بدل چیز ناپاکی شاسن تم چی بسم اللہ کرے تراوان سڑکے بسم اللہ سے پڑھا یعنی بسم اللہ کرے گناہ کرا ان للہ و ان الیہ راجعون
یہ گیس کنی دور جائے تراؤن یتنا ماحول خراب گیس یتنا انوارمنٹ خراب گیس یتنا فضا گیس خراب ہر پولوشن اس کور صدیس صدی باب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم چاہے چو وارٹر پولوشن ایستن چاہے چو سوائل پولوشن ایستن چاہے چو آئر پولوشن ایستن چاہے چو نوائز پولوشن ایستن یمن سارنی پولوشن ان کور صدی باب تی علاج حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حرمت علیکم المیتہ حرام کرنا ممود جانور یاد ہے جو یو ذبح کرنے مری بس عرض کران فائدہ ہے کوئی مستولت کنور ہے تھاو جی اس پکنا وا وچھا جی ون کا ایش ونا رہبر اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کرنے کہیں بیان ایش ایم سینس رہبر صفات ایش ایم سینس رہبر صفات صلی اللہ علیہ وسلم فرمو کاش تو امس نفع تلیو لو نفعتموها کاش امس ممچس ہاو یتوی نفع تلیو اللہ اکبر اللہ اکبر عرض کر انہا میتا انہا میتا یا جممز یا رسول اللہ امس کیا فائدہ تلوش فرمو امسن کیوں چو حرام امسن کیوں چو حرام یا کرو تفصیل ات کرو توضیح امسن کیوں چو حرام امسن قنون تو چو حرام امسن ہیوں چو حرام عرض کرو اس کی حض کرو تلیا رسول اللہ امس ماذا نفعلو بها امس ہاو جی کیا کرو فرمو کلو احاب دبغ فقط طہر فرمو یس دی بست یس دی بست پاکی کرنا اگر سم ممتز جانور سم بست تی آئیش فرمو فقط طہر سوشی پاک گسا اور تم سو علاج تی تم الفاظ تی کریک بیان یہ بست کمو چیزو ست کرو پاک مہر آسن جہاد پاہم زانانی نون وغیرہ شو استعمال ایمان کرنا گو دباکت دن چھ فرض دباکت دن چھ ضروری ہے دباکت ورائے گشنی پاک ممتی جانور سن خال یاد ہے جو حلال جانور سن خالی چھن ضروری دباکت دن حلال جانور سن خال یہ کو پان استعمال کرت یہ کو امیر اس گفت دیت یہ کو غریب اس پر صدق کرت اس میں عرض کور پت میں جمعہ شمس یہ قربان ماز چھ حکم البتہ بست ہے تو نکینت قربان جانور سن باقین زبیہ نس بست ہے اس قربان جانور ورش باقین زبیہ نس بست ہے کو کنے مگر عقیقہ یس عقیقہ سمجھے جانور مارنا چھاول چھاوچ کاف یا گب عقیقہ سمجھے یس اس بچس عقیق شکران یا قربان جانور شو تیم سن بست ہے کو نا حضرت علی فرمان میں کرو حکم رضی اللہ عنہ اللہ ابیع شیئن اللہ ابیع شیئن منہا کہ بکن امز کہتی چیز منہا چکسان زمیر اوزہی اسکن قربان اسکن قربان جانور سن بست تی شسوی حکم یس قربان مازر چھو حکم بس عرض کران امس ہیکو فائدہ تلیت خس بست ہیکو امس تلیت مگر دباکت دیت ایشو گر صاف کرن مگر خنزیر یو شو خنزیر چو مطلق حرام خنزیر گشتن صحیح قول مطابق اہل علم ان صحیح قول مطابق خنزیر گشتن دبا کا ستفاق کیا اور یہ تیکن راجع قول مطابق راجع قول مطابق ہون سن بخت دی گشتن پاک کیا ہون چو نجاست ہون چو ناپاک ہے فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہ ہمارے سوچا مولی صاحب کیا ہونم نجاست لفظ منسنا بامران تیش اللہ تعالیٰ فرمان انما المشرکون النجس انما المشرکون النجس یہ جو قرآن اللہ تعالیٰ فرمان شرک کرن ویلی چھ نجاست نجس آگو نجسون نجسون گے اس پاک اگر جیمس پر جزم آئیس نجسون اس کے زہری نجاس ہے پیشاب وغیرہ سکے اتفاق بے آگو نجت سن قرآن چوانا نجت سن جیمت پر زبر یہ گئے اتنا آب زمزم سے تپاک یو تانی توحید اپنا یو تانی شرک ترائی
شرک کرن وال آخ جانور کیا آخ قربان کیا آخ کٹ کیا آخ گاؤ کیا اگر یہ ساس گاؤ تھی کر قربان اگر یہ ساس گاؤ تھی کر قربان یہ گشت قبول حاصل ولئن اشرکت لیحبتن عملک عملک یعنی اعمالک یہ چھ جنس مراد ہس اگر تو شرک کرو اللہ تعالی سے تان سارے عمل گسن زائے ولا تکونن من الخاسرین اور تو بنو گاٹ جار نہ شرک کرنے والی چھن حسرے ہس یہ تھا کہ یوس لوکنس حق سن قربان چوری ہن قربان اللہ یاز باللہ لوٹو قربان سود قربان یعنی سود کر بوسن یہ وسن نہ کھس یہ وسن نہ یندن ایکس کرورس دان یندن 50 لچن کا فار ایگزامپل ان اللہ طیب لا یقبل الا طیبا تھوے قربان کرن چھن صرف سرمٹی گا دان پاوے سرمٹی کٹ پاوے شن قربانک مقصد قربانک بنیادی مقصد بنیادی ریزن بنیادی حکمت سچ اللہ تعالی سن خوف تقوی اللہ تعالی چھن معذرت اللہ تعالی چھن خون ضرورت لا ینال اللہ دماؤها ولا لحومها ولكن ينالها منكم تقوى اللہ تعالی فرما ولكن ينالها منكم تقوى اللہ تعالی شنا امسن خون ضرورت نا امسن ما ضرورت اللہ تعالی شدهم تقوى ضرورت میں وش اکثر کران سوال اور وش میں لا یعنی سوال کران قربان متعلق لا یعنی سوال اوترو میں اک سوال کران پن اخ عزیزا قربان ہیکوس قرب بنائیت سوال وچو کیا چھو کیم ہیکوس بنائی رشتہ ہیکوس بنائی رشتہ سوال کران میں اس نے کہا پرسان قربان کیا جہز کروں الا ماشاءاللہ قربان کیا جہز کروں قربان اس کیا وزڈم کیا حکمت پوچھنے میں کہا کران سوال کیا چھو قربان سے تو رشتہ بنے بنا رشتہ رشتہ سے بنا میں بوتس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان قولو کیا یہ کین سکھیا کبا بنا تو گوشتا بنا تو ہر سے مے خوج جیسی کونی چیز چھن بین ہر سے بنا تو بے کھانا بے کر جمع بے کر صدق یم شیف پتی مسائل مگر تقسیم کرنا برون ڈونیٹ کرنا برون چھو مقصد قربان کیا اس کرون یہ چھو مقصد اڑ اس میں سوال کران ابراہیم علیہ السلام جو اس کا تھاو دینا تات کی توز رنگ ہو اس میں اوزن بچنو بچ میں بوشی نسو تات کو توز رنگ ہو اس رنگ پرسان چھے کیا چھے رنگ اس کرون سو بلیک ہو سا سو وائٹ ہو سا چھے کیا چھے رنگ اس کرون عجیب سوال میں اوش ایک دو سوال کرانا عزیز دمون مولی صاحب حضرت موسیٰ علیہ السلام جوس آسا اوس حضرت موسیٰ علیہ السلام جوس آسا اوس تو ایز بوزمت ہے بار بار تس کے حض کرے تیم پر سوال کرا عجیب سوال لا یعنی سوال میں نے اٹھاٹھو قربان کرن چھو صحیح قول مطابق سنت معقدہ بعض فقاش منا واجب دے اختلاف چھو واجب چھا کن سنت معقدہ چھا بارا قرن چھو ضروری یہ مس طاقت آئیس من وجد سا فلم یزحی یہ مس قربان اکتا کرتا اس پت کرنے قربان حید ہے بہان ہے امی سا چھونا میں شنو طاقتے امی سا موز رازن چھو لچ بود گالال امی سا چھونا میں شنو طاقتے ریڑی من چھو تیوتا وازمان تراوان سڑکی پیٹ ہونن تو گوشتو ہوئی حضی شگر نیارون سون وازمان کی کی مگر یہ قربان اس کا چھچ بنا دبا میں نے طاقتے اے کرز دیری باکن بھی چھنو کرز دیری بنا اچھا اس کرز دیری مقصد تاو یہ چن ایم پتن بھو واپس کرز دیری آگو گیو ٹی ٹیک کر آگو کرز دیری مقصد ایمیش کران ایم سن چھو کس کرز یہ داری کس ایم اس داری کان یہ چھو ہوتا رہتا ہے یہ چھو ہر چیز آسان ایم چھو قربان کرنا اگر طاقت چھو بیا کو تیوت کرز ایم چھو رب میں 10 ساس کرز ایم
أمس كارز دار كران تقاس تشي بابا نقبال لمين تشي مين بال النخ تلي بس أمس كارز كارز نقبال أم شو فرز قربان كارون شو كي همنا واجب كي همنا سنة ما أشي قربان كارون شو سنة قربان كارون شو سنة مگر پنن خواہش کرن قربان یہ فرض حسد تے کر قربان بغض تے کر قربان انید کر ذبح نفاق تے کر ذبح ریا تے کر ذبح شہرت طلبی تے کر ذبح ایمو لائک تے سبسکرائبرو خاطر کیا کیا شکر کر تو ڈانس تے کر میوزک تے بنا ہر مستی تے کر آوار گردی تے کر ہیت کر زبا قربان کرن چ سنت مگر پانی خواہشات کرن قربان شو فرض پروردگار از پنن خواہشات تے قربان پن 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 خاطر کرن توفیق پنن وقت پنن خواہشات پنن زندگی پنن مال پنن خاطر قربان کرن توفیق حرمت علیکم المیتت ام بچا اللہ تعالی فرمان ودمو بیا تو ہے پر خون کرن حرام خون چون چ حرام ہس البتہ خون دیون بلڈ ڈونیشن بلڈ ڈونیٹ ہے کو کرے خون چون چ حرام اگر خون لاری پلوس یہ گئی صاف کرن ہس پچ خون اس تفصیل خون اس تش اقسام البتہ یہ دن ون با یوس اس بار بار مسلو چھ پد گسان اگر نماز مس کس خونی زخمس اگو ماجن بینن اس مخصوص خون چھ آسان تمی چھ تو پتہ ہس سو چھ دی بوزن اکثر اگر زخمس یہ خون دلیل شن شرعی دلیل امس کیا پھڑ وضو وضو چھن امس پھٹان صحابہ کرام زخمی کیا آسان تم اس نماز تے پڑھا خون ان سے چھن وضو پھٹان وضو چھ پھٹان تمو چیزو سے یت نواقض الوضو چھ اس ونان یم شریعتن بیان کر اوٹ ماز کھن سے چھ وضو پھٹان باقی ماز کھن سے نہ کہ سبیلہ نماز یعنی مخصوص جائی مز کانچ چیز گسن خارج ام سچ وضو پھٹان گہری نیند نندری مز گو بے ہوش ام سچ وضو پھٹان خون یم سے چھنا بس ونا خون ہس خون نہ کیا مگر دب کا مولوی صاحب خون ان سچ وضو پھٹا خون چھ ونا بہ اگر خون ہی تم سے پھٹنے وضو البتہ اگر خون ترائی زیو بانس مز سو بانس چھو سچ لڑ چھلون اولا ہن بی تراب اور ایک لڑ چھو مانجون ایشے دلیل ہون چھو ناپا تائے بستی متعلقات ہس بستی چھو حرام ہون سس اگر تا دباکت دیمو صحیح قول مطابق گشن سپاک کیا ام پر چھو اللہ تعالیٰ فرمان واللحم الخنزیر خنزیر سن ماز ماز اس مجی اڈیج دیم مازس مزی کھال کے مازس مزی ہر کان جوز خنزیر سن خنزیر کنم تو حرام خنزیر ہم تو حرام یہ تھا کہ یا چیز اس مز واضح ہے اس خنزیر یا خنزیر سن کا جوز سو چھ حرام بس مگر شک کس بنیاد اس مز نکیا اڑ چھ شک شبہات تراوا میں دبے ایک اس پنس عزیز تو ایک دو اکسلوڑ نا تیمس والے میں ایک دو اکی جائی تے جا پر یاری پور طرف اسلام آباد طرف خیر سو بنتے نظر ہو کون تیمون مہمان ایز اے مہمان ان تم بسکوٹ ہس یش میں سروڑا نوس ایم مون بسکوٹ کیوں کے ایم زنا چکے اس کے کھوان نو بات مچ کھنجی اس کا چھ کھنجی یش شک ہس شک شبہات کس بنیاد اس مزے کیا من شک شبہ شک شبہ کس بنیاد پر کھوچان یل شک یہ مان تران پر کھوچان مگر بڑ بڑ خنزیر چیز کھوان کت چھ تھوڑا ویٹ پامس بڑ بڑ خنزیر چیز کھوان سود خنزیر رشوت خنزیر اتن کھوچے نہیں
سوزن بڑ بڑ خنزیر چھس کھوان مگر اگر صاحب نے مزمن کا صاحب نے من چھ خنزیر سن چارا پچھ کھسا شک کس بنیاد اس پر ام پچھ اللہ تعالی فرمان وما اوہل لغیر اللہ به بے سو چیز حرام سو جانور حرام سو چیز حرام یت اللہ تعالی اس ورے کنشو ناوا فقارنا یت اللہ تعالی اس ورے آو کنشو ناوا فقارنا ام سید گو کہنے سن کہتی شے میں سے حرام ہو سچوری ایسن بھگر کھنے ایسن سچوری چن حرام ہو سچوری چن حلال مگر اگر غیر اللہ اس خطر آسن غیر اللہ سن خوشنو جی خطر حرام ہو وما اوہل به اسن بو وانا ایشو اللہ تعالی وانا وما اوہل لغیر اللہ به حدیث مبارک اسم چو لعن اللہ من ذبح لغیر اللہ تیم شخص اللہ تعالی سن لعنت یم اللہ تعالی اس ورے کش خطر ذبح کو صحیح مسلم کتاب الازاہی اور امام نووی شو بابی گڑا باب تحریم ذبح لغیر اللہ اللہ تعالی اس ورے کش خطر ذبح کرن چ حرام اور حدیث مبارک اس من چھو پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم فرمو مچھین وجہ سن گو اب جہنم اس مچھ تراویم غیر اللہ اس خطر پچھوک طویل حدیثہ بیا کو جنت اس مچھین وجہ سے تیم دو بتراؤن مچھ تھی کہن اللہ تعالیٰ اس ورے اللہ تعالیٰ اس ورے شویب نے کس خطر کیا یہ شویب سوری کم اس خطر خالق کائنات اس خطر ام بچو اللہ تعالیٰ فرمان والمنخنقتو پنچم جانور پنچم چیز والمنخنقتو یوسف کنی دب سید ماری یاد سید سو جانور تو چھو حرام یوس دب سید ماری والموقوزتو یوس پھلی سید ماری یوس پھلی سید جانور ماری یا جی والموقوزا یوس خر چیر سید ماری آگو کنی تاس سید ماری سو چھو حرام بیگو یوس خر چیر سید ماری سو چھو حرام کیا عظیم دین چھیا سبحان اللہ شخصن کورن زبا جانور کیا ایم دو تمس ہڑ چیرے کوکرس مثلا یا بدکس یہ چھو حرام ہے یہ چھو ظلم جانور اس خطر حالانکہ سوئی ماز چھو ایمس سوئی ماز چھو ایمس اگر لیبارٹری مز دیمونی جانور اچھن کا انفیکشن مگر جانور اس خطر چھے زیادتی جانور اس خطر چھے بربریت اور اسلام کوری حرام ہے اگر جانور اس خاطر تے کا چیز بن ظلم کا چیز بن ستم سو چھرا توے فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارحموا من فی الارض یرحمکم من فی السماء زمین والن پر کرو رحم تے کرے آسمان وار رحم اللہ تعالی من جانورن تے کر جو رحم بیگ اس حدیث مبارک اس من لا یرحم لا یرحم یس نہ رحم کرے تمس پڑی نہ رحم کرنا بیک صحیح حدیث مبارک اس من پرند سز موج پرند سز موج شاید اس یتھ اس بنان چی ہے یہ مشن ان کے ذہن اس من جوان کشر پڑھ کے اللہ پوچھے امی خطر پرند اس آخوز امی سز موج صحیح حدیث مبارک اس من حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ مجلس مس یہ پرند یشو یش شکایت کران شکایت کران حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہ تمن اس اللہ تعالی نے معجزات کریم عطا یہ شکایت کران نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو کین شخصن کور یہ ماج پتھر الگ الگ یہ پرند چھ میں شکایت کران امس چھ بچ نمت یہ چھ بچس نی جدا کرمت امس دیو بچ واپس وما ارسلناک الا رحمت للعالمین تمائز پرندن خاطر تی رحمت نہ صرف پرندن بلکہ درندن خاطر تی اس رحمت یہ تو یوت نحض کیا آخ بڑ اونٹا تینی دربار اسن امام حاکم چونہ حدیث مبارک اسن مستدرک اسمس فرموشی بڑ اونٹ شمی کران شکایت انہا شن کہانی اسے امام حاکم کران بیان اور امام حاکم فرمان صحیح بڑ اونٹ شکران شکایت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم
فرمو یہ شکایت کران یہ کیا اس کران شکایت ارزاو کرنے یا رسول اللہ یہ حضب بڑھ چھے جسان مارن نرید ان ننہرہو اشیسان مارن فرموز بجرستام اشو یہ گئے انسانن تے بغش بجرستام اشو امس کم ہوان لوڑ سانا وغیرہ من کو یہ بڑھ من چھو امس کیا زبائن آسان زبائن آسان کرو فرمو یہ تھین باگین اونٹن سے لا تنہروہو حالانکہ شہل ہم امسو زبان چہل ہم مگر امس اونٹ سن شکایت بوز حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو لا تنہروہو یہ ما کرن زبان ہر چیر سے جو جانوری مارنا یہ حرام ٹاس سے جو جانوری مارنا شخصن تو ڈنڈ ترون ڈنڈ ٹاس کے میں جانور دوبن زب حس لگ میں ٹائم یہ نہ سچن بایا جائز یہ حرام اچھا اونٹ سن سے آئے تن کا بیا اونٹ وش نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموک من حاضر من رب حاضر جبل جمل من رب حاضر جمل یہ میں اونٹ سن مالک کچھ اب جہان کو کھڑا صحابہ کرامن مز صحابی کو کھڑا بہت یا رسول اللہ انا رب ہو فرموک حاضر یشکو علیہ یہ میں شکایت کرانا في هذه البهيمة المعجمة يمن نزبان المطلق اشو الله تعالى خطان وما ارسلناك الا رحمة للعالمين يمسين جانوارس ازاها گش تقليم گش ظلم گش شكر حرام محمد الرسول الله صلى الله عليه وسلم انسان چن کتی انسان اس کیا دیمو اس تقليم مسلمان چن کتی مسلمان اس کیا دیمو اس تقليم بلکہ شو امام نووی باب غنان رحمت اللہ علیہ سبحان اللہ باب نہی عن قتل نملہ امام نووی غنان باب شرح صحیح مسلم اسمز یز مسلم شریف اسمز امام نووی شو باب غنان ری مارن تی چھمانا ایک اس پیغمبر صاحب جس ری تو امزاج سارے ری امزاج سارے حکم ری ان حکم مارنو یز زالو فاوحى الله اليه الله تعالى ان كريم اس پیغمبر اس وحی صحیح مسلم اس حدیث مبارک اگر ایک ری دج دو باقی ریو کیا خطا کو ان اس نو بوز نیت کہتی میں نو ٹاٹھو شاملان ضرورت اچ ہاونی ضرورت یہ دین چ سارے پریکٹیکل ایم جانور اس بروکن مارزن بیان جانور آج مشینری تم درام مشین سن یہ کٹنگ کر مشین حضن امس جند جانور رسول اللہ وچ اخ مسلمان وچ ثوج کران زباف اکس ثوج بروکن فرمو کا تمی تو مرتین کیا چشی دوائی لٹ مارن یہ جانور بروکن شراب چ فائج دکھ اڑ تلان چ سرمتی کیا ونان یت پہ دگان ماض ات من چھ مارنے آسان یہ سرمتی یم کی کیا تلان اخ نفر ون اخ مسلمان اخ عزیز ون کیا ون گوش اس اس پہ دگان ماض یہ گوڑے امس ہاو ثے کیا کرے بہ یہ گوڑے امس ہاو بیاکھ زیر شراب تلان یہ امس برو کن ہاو اس اس اخ ذبح کران اتھ جانور اخ عزیز تم کور ایک دوش جانور سیدس گب دی ہس سو چھ گبی مگر معافی میجز معاف گبی مگر معافی تے یہ چھ زبا کر اس کی معافی چھ مگی زانی ہے یہ چھ معافی مگر امس میجز معافی جانور اس برو خین زبا کرن بیا جانور ات کر منا نبی صلی اللہ علیہ وسلم شخص چ آسان واری ایتم تے وشن ہس کوکر زدری آسان اتھ من بیگس کران خاص یعنی بزبانی حال چیت کر بھی یہی حالت ات کر منع نبی کریم صلی اللہ علیہ وسلم ام بچو اللہ تعالی فرمال وال متردیتو یس کو نی جائے پڑ یہ بون گو اس جانور سلیب پٹ یہ اس بہار اس پٹ یہ گو بون ہس ام پت مو دی یہ چھ حرام یہ تھے کن کلسٹول جانور کٹ وغیرہ تولی دویمی مہر پر سنن بون دبن یہ مارے یہ چھ حرام ہس یہ چھ زیادتی جانور ہس یہ چھ اسلام کس رحمت ہس خلاف ایم پچو ون نتیہ بیاد اہم نقط
Allah Teala fermanı men netiha beyus hangi sırt hangi tas sidmari az dişi var ya Müslüman ak Müslüman lardan ama beki canavar aksuna kompetisyon karam aksuna meşi canavar bird hang kuş lan minis kata spuştan an panun kati hu kompetisyon karna var at kor mana nebi kerim sallallahu aleyhi ve sellem yeter ki canavar band thayet zabah karun aksuna sabra arbi esmes sabra ast kor mana yeter ki canavar az da dün bıtıs agar ki alaji şu magar nebi sallallahu aleyhi ve sellem farmo lan Allahu Allah taala kerin temi şaks lanat yemi canavar sınız bıçız dağ gidiyor. Ya farmok av masalıl hayvan ya yem canavarız tükür tükür kere zinde atıkır gılanat av ve natiha tholi sığır yüz canavarı mari yüz çü haram hız tavay geç ne av canavar beki canavarız tol dana var. Ve ma akalas sabu illa ma dakkaytum Allah Teala فرمان بیشو سو جانور تے حرام یمس درند کھے یہ کیا کو درند کھے تو کرا بو سوال مگر جمعہ شو من کیسے اللہ تعالی فرمان کا سمجھو ہے یہ سورے دین سمجھو لائق میں املا لائق امر چھن چارے کا اللہ تعالی فرمان سو جانور تے چھ حرام یوس کس درندن کھو یوس کھو چھ درود پتہ İşin apasan gır matlab kat. Allah Teala ferman su canavar düşü haram yüz şiirin kö. Yüz sıhın kö. Yüz haktan kö. Allah Teala ki insanın zuvan tereş. Aşim vakat digasan aksar. Kirra falan. Yehazi canavarın wild animalın kö. Bacıhız. Allah Teala ki insanın Allah Teala ferman su canavar düşü haram yüz derinden kö. Yüz den kö su kay durud pat. Sumar udi pat. Bu şu Kur'an iş fasahat. Kur'an iş balagat. Ye şu matlab yemiz canavarın çob diyut. Mugar munçu zinday. Em pat şu Allah Teala ferman illa ma zakkaytum. Zakkaytum ay izza illa ma zabahtum. Ha yemiz tu zabah kiriyo. Betheyo ziyad. Darindan dut şeran vagara tem dut kisi kata so yishu mein zang dana khor dana iske hazrat ali sh farma arz elan ho em kis tafsir asmas yishu khor dana yishu ne hal hal has illa ma zakaytum mish umeed to aiska ta mein samajh janwar darindan dut sop janwar as yishu khor dana dana mein em se ko khash kare albatta qurban ke has قربانس منچم ایو لونگ اس کون اس یا وارشی سوال تے کران اگر اس ہم اگر کم چھن مت اس میں اس رات عزیز پون پرسان دم ایم سو وارہ کم چھن مت اگر وارہ کم اس چھن مت تقریبا نصف کان یہ کہ حدیث مبارک میں شامل یہ لگن کہ اس اگر معمولی کان اس چھن مت تل چلے مگر اگر پرفر دمو بیک سی یہ مس کہ یہ ہز یہ تے اس کہ سو چھ بہتر تے ابزل اللہ تعالی فرمان و ما ذبیح علی النصب سو جانور تے چھ حرام و ما ذبیح علی النصب یوس کینن پٹھاو ذبح کرنا آستانن پٹھاو ذبح کرنا و ان تستقسموا بالازلام اللہ تعالی فرمان بیش یہ حرام تو کیا کریو تیر تیر پھلی عربن مزش تیر زانان ایکسس لکھان کر بیکس لکھان مکر اگر کون سات اللہ تعالی دن موقع ات کرو وضاحت تیمس پس کون نیمان ات ایم پتہ تیر انان اگر لکھ دو آسان اے پھل کر تیمس کران یہ سورۃ المائدہ اس مش آیت نمبر 9 میں دیکھی جائے کہ اللہ تعالی اس منگو دعا پروردگار اچوں کے وقت ہے تم سب وقت سب دیو ایتن پروردگار اسے ذبح کرو قربان کرو یہ بنا پن خاطر خاص پروردگار یہ بنا پن خاطر خاص پروردگار اج دے پن ذات مبارک خاطر ذبح کرنا توفیق یا اللہ سانن گنہن کر مغفرت یا اللہ سانن گنہن کر مغفرت یا اللہ اج دے پن خاطر قربان کرنا توفیق اج دے قربان سمجھن توفیق قربانوں کو مقصد سمجھن توفیق پروردگار اج غریبن مدد کرنا توفیق
پروردگار از غریبن محتاجن کمزورن مدد کرنو توفیق یا اللہ سانن گنہن کر مغفرت یا جماعت اس مز یمس روت حاجت تمس کر دراوا پروردگار سانن عیبن کر پرد پوشی اس کر پن تقوا سری مالا مال پن رحمت سری مالا مال پن فضل و کرم سری مالا مال یا جماعت اس مز یمس تی مشکل اس تمس کر جہل مشکل مصدست کراتا قرار کراتا پروردگار اطمینان کراتا یا اللہ سچک سون حاجت روا سون حاجت کر روا سون حاجت کر روا عالم اسلام ایک مسائل کر حل عالم اسلام اس کر رش عالم اسلام کس باغ سا بہار عالم اسلام کس نارس کر گلزار مسلمان بناو پان میں نم تماز از منہج صحابہ منہج سلف صالحین سمجھن توفیق سمجھانو توفیق پروردگار سانن گنہن کر مغفرت اک مختصر محفل تے کرو انشاءاللہ اس نماز پڑھ 10 15 منٹ انشاءاللہ سگے ریکارڈ تے ہس انشاءاللہ اللہ تعالی سے فضل و کرم سے بالخصوص عید متعلق قربان اس متعلق حج اس متعلق وغیرہ 10 15 منٹ اک مجلس اگے انشاءاللہ یمس فرصت ائے سدائے تشریف انشاءاللہ یت عظیم پروگرام اس تے فائدہ انشاءاللہ کش تے اگر کانہہ سوال اس انشاءاللہ ذہن اس مس بالخصوص عملی سوال اس سو کر سو انشاءاللہ تاکہ توہ تی مل فائدہ امت اس مل فائدہ انشاءاللہ اللہ تعالی کرن توہن قربان قبول اس سارے دین اللہ تعالی قربان کرن توفیق پروردگار سانن مال الماجن کر مغفرت یا جماعت اس کر مغفرت سانن صحون کر مغفرت سانن صحون کر مغفرت سانن استادن کر مغفرت سانن طالب علم علمن کر مغفرت یا جماعت اس کر مغفرت سانن ماجن بنن کورن کر رش تیرس عفت اس کر رش تمن تے پن عفت اس رش کرن توفیق وا قردوان الحمدللہ رب العالمین